الزونه يلا يدخل. شوف راه كي غيدخل كاع القاعه الثانيه. يلا الدراري يلا نبداو راه شويه تعطلنا الله يرضي عليك. الله تكون بعيد لهم الله بالصبوره. الله يرحم الوالدين. يلا الدراري يلا صافي يلا تبقى معايا 200 دولار عليك تبقى معايا. يلا انا هذا سر يلا وجد دونك ندير ماري والدراري 37 و 47. نتمنوا الحصه تدور مزيانه وخصكم تعاونوا معنا لان كنشتغلوا في ظروف شويه صعيبه. الدراري لي زونسيان اللي غيدوزو ان شاء الله لو 1 اكتوبر لو 2 اكتوبر ومعنا كيلكو نوفو تا هما اللي يبغيو الله يبداو هاد العام اللي باقي هما غادي. يلا سير بالنسبه لي نوفو ان شاء الله من غدا غيكونوا مهتمين بوحدهم غيكون عندهم انجلوب ديالو. هاد الحصه هادي راه حنا انا اللي بغيتو ندخلو باش نشوفو الاجواء ديال ليكزامان غيجونا باش يستافدو من هاد الفتره لان تابعاهم في كو اكسيليغي باش يعرف بلي باش يتسناو اوتوماتيكمون راه غادي كريسبونسابيليزا. الدراري الله يرضي عليكم راه حنا خدامين باش كتشوفو بحال ميكرو هما الموظفين في التواصل اليك وفيكم بحال الميكرو معايا بزاف.
commencer, j'aimerais bien faire un petit rappel sur la pièce de théâtre Antigone et Léon. On explique comme les questions d'Antigone. On va gagner presque à 7 points d'une manière facile. Facile, vous allez voir de quelle manière. Donc, Antigone, c'est une pièce de théâtre. Une pièce de théâtre, bien sûr, je fais dans la boîte à merveille. C'est un roman autobiographique. On a qu'il y a la différence entre le roman et la pièce de théâtre. Normalement, la pièce de théâtre est faite pour être jouée. C'est pourquoi c'est un roman. Donc, la pièce de théâtre, c'est un texte dialogué. Dans le cas d'Antigone, on l'appelle un dialogue argumentatif. Un dialogue argumentatif. J'aimerais bien sûr, basculer vers l'expression écrite, bien sûr, pour me mettre en garde. Les sujets, comme des sujets qui sont trop compliqués. Comme le sujet, je pense, il est à 100% proposé, bien sûr, des sujets donc, un dialogue argumentatif. Donc, une pièce de théâtre se compose de dialogue et se compose également des didascalies. Les didascalies, ils ont une écriture différente du texte. Généralement, ils sont en italique, en gras, entre parenthèses. Donc, les didascalies, ils donnent des informations sur la scène. Soit c'est une scène de calme, ou bien c'est une scène de violence. On a 2 rois dans l'histoire, ou bien on a 2 Créon. On a Créon le roi, ou Créon l'oncle. Et on a déjà parlé le matin, je pense, si on dit le matin. Créon le roi, ça veut dire la raison. Ou Créon l'oncle, ça veut dire les sentiments. Donc, en tant qu'oncle, il doit épargner Antigone. Il doit sauver sa nièce. Mais en tant que roi, il doit exécuter Antigone. Et on a dit pourquoi? Pour garder la paix, pour l'ordre également des dames, pour maintenir l'ordre à Thèbes. Et l'information sur Créon. Donc, le Créon n'est pas égoïste. Bien sûr, Créon a pour lui l'intérêt de Thèbes prime. L'intérêt de Thèbes prime. Donc, pour lui, en tant que roi, il vaut mieux tuer Antigone que de tuer des milliers de Thébains. Donc, il dit le Créon. C'est pourquoi on a dit que Créon, on l'appelle comment? C'est un antagoniste. Un antagoniste, en tant qu'oncle, il doit appliquer bien sûr les sentiments. C'est son devoir familial de sauver Antigone. En tant que roi, il doit bien sûr suivre la raison. Bien sûr, il doit exécuter Antigone pour garder la paix à Thèbes. Donc, on appelle Créon un antagoniste. Donc, une pièce de théâtre. La pièce de théâtre se compose de dialogues. Et bien sûr, on a ce qu'on appelle les didascalies. Antigone, c'est une pièce de théâtre. Bien sûr, c'est une tragédie, mais elle est moderne. Qu'est-ce que la tragédie? La tragédie, c'est une histoire qui finit par la mort. La tragédie, c'est une histoire qui finit tragiquement. La tragédie, c'est une histoire qui finit par le malheur. Donc, qu'est-ce que ça veut dire une tragédie moderne? Antigone, elle n'est pas découpée. On a 2 phrases. Le prologue, vous allez trouver au lever de rideau. Et à la fin de l'histoire, vous trouvez la tombée du rideau. Puis maintenant, la pièce, il n'est pas découpée. Il n'y a pas ni acte ni scène. La pièce. C'est pourquoi on l'appelle une tragédie moderne. Et en plus, on a dit que Jean Anouilh, c'est pas l'auteur original, c'est pas celui qui a écrit la première fois la pièce. Il a pris Antigone d'elle-même, de Sophocle. Il a seulement modernisé la pièce, ou bien il a réécrit la pièce. Jean Anouilh, il a fait ce qu'on appelle les rajouts. Les rajouts, on les appelle en lexique théâtral les anachronismes. Les anachronismes. Les anachronismes, ce sont des choses qui sont nouvelles, bien sûr, ajoutées par Jean Anouilh. Les anachronismes, ce sont des choses modernes. Si vous lisez la pièce, vous trouvez le mot veste, vous trouvez le mot également chef, minote, carrefour, affiche. Bien sûr, ce sont des mots ajoutés par Jean Anouilh. On a dit Jean Anouilh, il a modernisé la pièce. Il a pris la pièce de Sophocle, il a fait quelques changements, qui sont des changements secondaires ou d'autres qui sont fondamentaux. Mais on a le programme de la première année. Donc, Antigone, c'est une pièce de théâtre, c'est une tragédie. Qu'est-ce qui montre qu'il s'agit d'une tragédie? Le chant lexical de la mort, le prologue, le chœur,
il est moderne. Pourquoi? Il n'y a pas de découpage. Il n'est pas que découpage. Amin. Il n'est pas que découpage. Ça veut dire qu'il y a deux verbes qui montent la pièce. Le verbe entrer ou le verbe sortir. Donc, l'entrée et la sortie viennent les personnages. Antigone entre, ça veut dire une nouvelle scène. La sortie vient les gardes, c'est une nouvelle scène. Donc, si on vous demande cette question à l'examen régional, qu'est-ce qui montre que la pièce est moderne? Vous dites tout simplement, il n'est pas découpé, comme chez Didascali, qu'elle va le verbe entrer, le verbe sortir. Caractère conjustif. Donc là, c'est important, nous directement. Bien sûr, pas besoin de faire des rappels à chaque fois. Il y a de l'histoire d'Antigone. L'histoire d'Antigone est trop simple. Bien sûr, les élèves qui optent pour la pièce de théâtre Antigone, c'est une aventure. ما تنساوش هذه القضيه. هذه مغامره اللي هي انا كاستاذ ملي توصل لواحد المرحله وتوصل لواحد لا كارير وتولي عندك 1400 élèves ولا 1600 élèves في كور اكسيليري. بالنسبه لي سي اون افونتور لان الدري ملي كيقرا لا بوط ميرفي حنا كاينين جوج كاين الاستاذ ديالو بالنهار وكاين الاستاذ ديال السوايع بمعنى المسؤوليه كنتقاسموه في لا نوط. بيان سور راه كانت لا نوط مزيانه راه لا نحاكم ولا كانت لا نوط كاتاستروفيك انا وياه كنهزو الكفه بجوج. مي باش يجيك تلميذ ما قاريش اونتيغون ويجي تقول له اجي انت بتجيب مزيان مزياوي خدم على اونتيغون وانت اللي غتخدم معاه بمعنى عندك لا ريسبونسابيلتي توتال. إلا خليتيه يخدم في لابواط ميرفي على الأقل أبو لو كونفينمون راه ملي حبسو في لو كونفينمون راه كانوا الدراري يكملوا لابواط كاين اللي دخل في أونتيغون كاين اللي دخل في ديرني جور. دونك هذا على الأقل بعدا إلا خدمتي معاه لابواط كتبان شوية لوجيك حيت ديجا عنده قراءة وهذا ألوغ كنت كتبدل ليه البوصلة كتقول لي أجي عندي خدم معاك أونتيغون. دونك سي واحد لا ريسبونسابيلتي اللي كبيرة نتمنى من الله سبحانه وتعالى قدرنا عليها. بنكتب لكم دابا ليسونسيال باش ما نضيعوش الوقت. ربما غنديرو كاع 2 زور في لا سيونس لان ما بقاش لينا الوقت وراه جي بخي لوتوريزاسيون من لادمينستراسيون ديرونا ان شاء الله وتكون عندنا 6 زور دي ماتان اللي بغى يجي من الكتاب. يلا دونك سمع شوف اسمع خليو الهضره رد عليه. انا ليكزيون ولا بودو دون سيمين بالنسبه ليكزامان ريجيونال سير حنا فينا داكشي كاع داكشي اللي داز علينا نخرجوه في التياوي. الحاجه الوحيده اللي غتبردكم هي لي نوت. وهاد لا جينيراسيون راه كنقولها ديما كنعاودها وسير لايف ماشي زعما راه كنهضر مع تلاميذي كنهضر سير لايف بمعنى كنتحمل مسؤوليه في الهضره اللي كنقول. هاد لا جينيراسيون راه غتكتب حروف من دابا كنقولها وكنعاودها لنا الى عانوا الامرين في هاد ليكزامان ريجيونال من ناحيه ديال الوضعيه الوبائيه من ناحيه ديال التاجيل ديال الامتحان الجهوي دري موغالمون الله يحسن لهم العوان كنحاولوا ما امكن نخدموا لو كونتي موغال عاد نشوفوا لو كونتي هو المحتوى. دونك عندنا ان رoi qui s'appelle Oedipe. La femme s'appelle Jocaste. ما تسولنيش فين جا اوديب غادي لك علامه استفهام. L'histoire d'Oedipe, on n'est pas concerné par l'histoire d'Oedipe. Oedipe, c'est pas un personnage dans l'histoire d'Antigone. On a un autre mythe qu'on appelle mythe d'Oedipe, alors que nous, on travaille sur le mythe d'Antigone. Donc, la reine s'appelle Jocaste, ils ont 4 enfants. Le premier s'appelle Étiocle, le second s'appelle Polynice, et on a 2 filles également, on a Ismène et on a Antigone. Antigone, c'est la plus petite de la famille. Jocaste avait un frère qui s'appelle Créon. Créon, comme femme, avait Aurélice. Et le couple avait un enfant qui s'appelle Aimant. C'est qui Aimant? C'est le fiancé d'Antigone. Bien sûr, les cousins et fiancés. Quel rapport entre Créon et les 4? C'est leur oncle maternel. أقل من دقيقة l'histoire d'Antigone. Le roi Oedipe est mort. De quelle manière؟ شغلوا هذاك الله يجعلنا نضربوا كاع سي 90 شغلوا هذاك حنا ما داخلش عندنا اوديب باش نقلبوا عليه. Le roi Oedipe est mort. Jocaste est morte. Il est remplacé par la nourrice واحد domestique حاضنة. C'est elle qui va bien sûr éduquer les petites filles Léoma, Ismène et Antigone. Les 2 frères, à savoir Étiocle et Polynice, ils ont fait un accord. داروا اتفاقية gouverner à tour de rôle. حكومة تناوب كل عام واحد فيهم يكون roi. Commençons par Étiocle, ensuite Polynice وغادي القضية. شنو هو لو malheur؟ Étiocle n'a pas respecté son accord ما احترمش الاتفاقية اللي دار مع خوه
les deux frères se sont entretués. Entretués. Les deux sont morts. Qui va devenir roi? C'est Créon. Créon est devenu roi par hasard. Je me suis réveillé le roi de Thèbes. Lorsque, bien sûr, on était un roi, il n'a jamais pensé être roi. Il avait d'autres activités, d'autres passions. Il aimait la lecture, l'antiquité, bien sûr. Donc, une fois les deux sont morts, il a retroussé ses manches et les a remplacés. C'est un nouveau roi. Que fait Créon? Il va prendre deux décisions opposées. La première, il va présenter Diog comme un héros national, Batal Qaoumi. Qu'est-ce qu'il mérite? Un remerciement. En arabe, vous dites At-Takrim. On va remercier Créon. De quelle manière on va le remercier? On lui a organisé le funérail national, bien le funérail royal. C'est un roi, c'est un héros. Alors que le second, Polynice, il est présenté en tant que traître. Qu'est-ce qu'il mérite? Ne pas enterrer son cadavre. Le peuple de Thèbes, ils ont des croyances. Comme bien sûr les pharaons, les pharaïnes, ils ont des croyances. Il a كانوا les pharaïnes qui aiment الحياة التانية, le peuple de Thèbes qui aime la personne, ou bien le cadavre, ou bien l'âme. L'âme souffre. L'âme souffre si le cadavre n'est pas enterré. Donc pour Antigone, qu'est-ce que l'enterrement? C'est un repos éternel. Raha abadia. C'est pourquoi Antigone, il voulait enterrer le cadavre de son frère. Donc, la décision prise par le roi, bien sûr, il va pousser Antigone à réagir, à se révolter même. C'est pourquoi Asmina Antigone, on l'appelle une fille rebelle, mutamarrina, hors la loi. Il ne va pas accepter la loi de Créon. Il va décider d'enterrer le cadavre de son frère Polynice. Arrêté, il est condamné à mort. Voici l'histoire d'Antigone, qu'est-ce qu'il faut retenir? Nous directement l'examen régional. Donc, le petit rappel de l'examen régional. Complétez le tableau suivant. Les nouveaux, les anciens, les nouveaux, les rêves de Antigone. Les nouveaux, je les invite à, bien sûr, à intégrer le groupe. Alors, on dit le groupe, غتقراو معاهم لا بواك لو ديرني جور ليكسبرسيون كريت راه دابا غندير ليكسبرسيون كريت سبوها بمعنى لي نوفو ستيبلو المرحله ديال عندهم ديكو اكسيليري واليوم بيان سور دي سيونس جورناليير يلا ما كناش غنهضروا الدراري شوف الله يرضي عليك ما كناش غنهضروا راه حبسنا بنادم اللي يدخل الله يرضي عليك نقيم سير غدا نقسم الجروبات يا شوف معاك شوف لا كيبان ما كيبانش راه حنا مشكله في كونيكسيون راه غنحول تما وانتي هي كونيكسيون راه عرفتي عليا بو غلط سير معايا يلا لوتر يلا شوف تبع معايا لوتر كنقول لوتر كلشي تكتب ستيلو بديك سير الجبال على لوتور باش تشوف غنعطيك انا 7 نقاط راه ماشي كنكذبوا الله يبقى اونغوجيستري او يشهد عندنا المغرب كامل هذا الطابلو غيعطيك 1 بوين غنعطيك 4 ديال الاسئله غيعطوك 7 نقاط في ليكزامان ريجيونال نتحداك بيني وبينك ليكزامان ريجيونال هاش لا كوبي ديالك اجي عندي لوتور على 7 بوين دانتيغاسيون راه لو طابلو على ما هو سهل وكتقول هذا واحد البوان اللي هو كادو كيكون فيه دي بياج يقدروا يعطوك لوتور ويحطوا لك بين اوريجينال بمعنى شكون اللي كتبها مزيان هنا غندير صوفوك ولا عطوني لو مو اوتور تو كور عندي جون انوي وجه نوي يلا لوتور اوريجينال صوفوكل لانه واش دار نفهموا القضيه شحال عندي من اونتيغون راه عندي 2 اونتيغون ما عنديش وحده عندي جوج عندي 1 و 2 حنا البروغرام اش عندنا اونتيغون دو جون انوي راه في المسقينه اونتيغون جون انوي اش دارت جون انوي هاد اونتيغون اول واحد كتبها سوفوك كتبها في لونتيكيتي غريك بمعنى هاد لا بياس
اش غنسميوها لونتيكيتي غريك اذا اش غنسميوها ان ميت ان ميت اسطوره سا سيكري افيك ايغال دونك ها اش دار جون انويل خدا انتيغون ديال سوفوكل لا خدا انتيغون ديال سوفوكل بغيت نعطيك واحد ليكزامبل بور فوا شد هاد انتيغون ديال سوفوكل il l'a vidé خواه فين خواه les années 40 1942 اش غنستعملو حنا كوم فيرب moderniser la pièce il a modernisé la pièce بمعنى دخل عليها دي شونجمون وما كاينش فيها ديكوباج وما كاينش فيها بزاف ديال الحوايج دونك لا بيس il n'est pas découpée دونك عندنا deux auteurs l'auteur original وعندنا l'auteur اللي هو جون انويل des informations sur Jean Anouilh il est né en 1910 à Bordeaux تعرفوا هاد المعلومات il est mort en 1987 à Lausanne Lausanne ça s'écrit avec deux N c'est une ville suisse il est mort en Suisse il est né à Bordeaux et il est mort en Suisse après 1910 1987 بمعنى كاين واحد دي بياج كيكونوا هنا في لو طابلو بغيت نربح معكم النقطه ديال لو طابلو عاد بينا نجيو لا فاموس كيسيون اللي كدر الدراري اول سؤال كيطرح لك الدراري شهر 9 ديال اول حصه مسيو واش فعلا ما غنقراش لي زوفر راه ماشي حمق اول حصه كيدخل عندك الدري كتقول لي ما تقراش لي زوفر هذا بيل كيعيطوا لي دي مامون دي بارون مسيو قلت لهم ما نقراش لي زوفر راه غنقرا لا بوطه مربي عام غتجيب 6 اقسم لك يمينا لان لا ليكتور اللي غدير انت سطحيه ما خداماش ليك الاناليز خاصك دير واحد لا ليكتور اللي اناليتيك هنا سير معايا فرد عسير لوزان قلنا ا دوزيام او تبع معايا لوزان دونك شنو هي لانفورماسيون اللي نعطيك اسمع لنا واش دار لو طابلو خصني نقرا كامل لان خصني عارفين فكره على لو طابلو كامل شنو هما المعلومات اللي طالبين مني الا عندي هنا جونغ خصني نشوف هنا كما دايرين ليا سو جونغ تبع معايا الا ما دارش لك سو جونغ بغا يديروا لك جونغ تياترال بمعنى حنا غنسدو هادشي جميع الاحتمالات كاع تبقى حراميات غنديرهم في السبوره الا عندي حاله وحده الا جاب الله عطاوني غير جونغ بوحده غادي ندير لها اون ريبونس كومبليت غادي نكتب بياس دو تياتر تراجيدي مودرن غادي نكتب بياس دو تياتر تراجيدي مودرن مزيان في الحاله غادي ندير تراجيدي مودرن دونك هنا تبع معايا غندير تراجيدي مودرن دونك قلنا لو جونغ هنا عندي سو جونغ ولا جونغ تياترال غندير فيه تراجيدي مودرن مزيانه عندي لو مو ايبوك حتى هو عندي مشكل بلوف اما كنقول لك ليبوك تبع معايا اما غنعطيك لو مو ايبوك وغندير لك اونتر بارونتيز كونتكست بمعنى كنقصدو بين الاطار التاريخي لو كونتكست هيستوريك شنو هو الاطار التاريخي سي لا ميم شوز هنا كنهضرو على لوكيباسيون المون الاحتلال الالماني لوكيباسيون المون بمعنى مزيان لوكيباسيون المون دونك هنا هذا لو كونتكست هيستوريك اطار تاريخي ولا ليبوك ديالاش ليبوك ديكريتور عقلوا عليها لان لا بيس فيها دو زيبوك كاينه ليبوك دي زيفينمون حيت هو ماشي ديالو الاحداث ديال انتيغون في لونتيكيتي غريك ليكريتور في لي زاني 40 دونك نديرو هنا نديرو ايبوك دي زيفينمون ايبوك دي زيفينمون اش غنديرو فيها هنا لونتيكيتي اش غريك واش عندنا شي اوتر مويان عندنا واحد اوتر مويان اللي هو لا غريس اونتيك سي لا ميم ريبونس اما غندير لونتيكيتي غريك ولا لا غريس اونتيك بمعنى يونان العتيقه دونك هنا لونتيكيتي غريك ou bien la Grèce antique مزيانه l'écriture la date d'écriture la date d'écriture bien sûr 1942 la présentation لان c'est une pièce la présentation 1944 وهنا وين نخدم شويه ذكي هاد لا بيس شنو هو المشكل ديالها اسمع il est écrit en période de guerre il est écrit en période d'occupation allemande on n'est pas sûr de la date de publication vous pouvez faire des recherches sur Google ما عرفناش واش طبعت في 44 ولا في 46 ولكن شوف لا لوجيك لانتيليجونس il est dit la publication 46
44, on dit la publication 46. Les thèmes généraux de la pièce. أول thème, le conflit de génération. صراع الأجيال, le conflit de génération. من جنة conflit de génération. L'illustration. L'illustration se compose de combien de silhouettes? Deux. Ils n'ont pas la même taille. بمعنى la jeunesse ou les adultes. هذا هو المشكل ديال أنتيغون كامل même principe pour la boîte à merveille. Un deuxième thème اللي هو important اللي هو le bonheur. Ou le troisième غادي نديرو هنا le devoir. داكشي اللي نقول لكم أنتيغون في هذا السوجي اللي هو كلو ولكن هذا نحاولوا ما يمكن نقادوه ماشي مشكل. Donc là pour le tableau, il nous reste une question très importante là, le courant de la pièce, le courant littéraire. Il y a un mot compliqué, l'existentialisme. في مترو l'existentialisme. غنحيد هذا المو ونبلاصي واحد المو اللي هو سامبل ونسميوه l'absurde. C'est la même chose. هذا هو le courant littéraire. La boîte à merveille c'est le courant littéraire. La littérature maghrébine d'expression française, le point H. De quoi je peux dire? Ethnographie. Après le mot, ça s'écrit avec TH. Ethnographie. Donc, هذا لو طابلو سمعوا لي الدراري. هذا لو طابلو حفاظة. واش بغيتي واحد النقيطة ونص؟ حفاظة. ندخلوا الدارجة ديالنا. ندخلوا المسك. مزيان. بقوا معايا. شوف تبع معايا وتبع معايا الله يرضي عليك سير كسور الهضره تبع معايا واحد لا كيسيون اللي كتمر الدراري واحد لا كيسيون اللي كيبقى انا خصني نقرا لا بياس انا خصني سيدير باسا هادي راه حتى هي غنقادوها سيدير باساج لا سيدير باساج غادي نخدمها لان سور لايف عندنا الدراري كازا من لي زاكاديمي الاخرين غندير لكم ثلاثه الحالات اللي كتكون عليهم سيتي الباساج نخدمهم ثلاثه دونك عرفنا الحاله الاولى اش كيعطوكم كيسيون مي اون اوردر هذا السؤال مي اون اوردر لي زاكسيون سويفونت اما كيعطوك سيتي الباساج اغلبيه ديال لي ريجيونو ما كتحطش فيهم سيتي الباساج دون لوفر كيتحطوا على الطريقه مي انديريكت لان لا بيس ساهله الا عطيتيني اونتيغون شكون اللي جاب معايا لوفر الدراري هنايا الا حيا شي وحيده قرا لي زين قرا لي ماشي مشكل ماشي مشكل حنا بغينا نشدو هاديك نحطو هادي هنا شوف تبع معايا عندي بي ا ان اي اس اش جي سي لو كور انتيغون لو garde انتيغون crayon ISHCH, Antigone le garde, le messager ou le cœur. C'est là Antigone. شي الطابلو كتبت انا دابا والو. داكشي اش ما كنحطوش فيها سيتي الباساج. ربما غنكتب لكم وتقولوا هذا اش كيخربق مزيان. Prologue. Antigone la nourrice, Antigone Ismène, Antigone aimant. À l'exposition. Jonas le garde, crayon, la découverte. Le cœur qui va expliquer la tragédie, le drame. Bémère. Antigone le garde, la lettre d'adieu, l'arrestation. Antigone le crayon, le face-à-face. Ismène, aimant, le cœur au crayon, les interventions. Antigone le garde, la lettre. Le messager qui annonce la mort d'Antigone aimant. Ou le cœur qui annonce la mort d'Eurydice. هاد لا بيس كامله كاينه هنا. جو فو دون ان اكزومبل ما عنديش مشكل اجاوب لي عندي هنا زيد. فانا غنقول لك علاش ما تقراش له دير الله يرضي عليك حل من الوسط دير لي هكا عطيني هذا غنمشي نشوفوا الدراري شنو هما لي بيرسوناج اللي عندك تمايا Le garde, le deuxième garde, le troisième garde. Indiqué. C'est l'arrestation d'Antigone. Ce passage vient juste après le discours du cœur. واش هذا قرا لا بيس ما عندو ما يدير بها نعاودوها 1000 فوا عطوني واحد اخر زيد نوض اجي هنا دير وريها لي ورد هاك دير هكا حلا من الوسط من الاخر مما بغيتي سير عطيني لي بيرسوناج ها هو شوفوا لي بيرسوناج هاك
Et mon crayon. Et mon crayon et le cœur. Et mon crayon et le cœur. L'intervention et mon et le cœur pour sauver Antigone, c'est juste après le face à face. واش غنقراو لوفغ على هادشي راه هاد الطابلو هو كلشي. دونك سي tu الباساج ما كتحطش مي كنحط لك مي اون اوردر لي زاكسيون. اش اسمع اش كنقول لك، اش خاصك تعرف انت لي زيتاب ديال انتيغون. غندير لا تونتاتيف محاولة الدفن. شحال دارت انتيغون وحدة؟ دو. لا بروميير ا كيل اور؟ لا دوزيام ا كيل اور؟ شنو هو الفرق بين الأولى والثانية؟ La deuxième explique le courage d'Antigone. Tant qu'il a repris l'acte en plein jour, ça montre qu'il est courageux. Deuxièmement, bête, la découverte. Chauf, la découverte. Il explique un événement, la pièce où elle. C'est l'événement qui déclenche la tragédie. Et le père, il parle le cœur, il va expliquer la tragédie. La découverte des gardes. Les gardes, ils ont découvert la trace fine. Dans le cadavre, bim'ala. شي واحد حاول يفل لو كادافر دو بولينيس سي l'arrestation d'Antigone, توقيف ديال Antigone. De quelle manière on a arrêté Antigone? Ses mains pleines de terre. بمعنى il est pris sur le fait. Dobetat, modèle pisa. Est-ce qu'il a de la chance? Bien sûr. Il a pensé de tuer les trois gardes. بمعنى tuer les trois témoins vers quelque chose. Donc dès l'échec du face-à-face. Le face-à-face a échoué. Voilà, il a échoué. Et j'ai tout fait pour sauver Antigone. Et c'est vrai, Crayon a tout fait. Eux, les interventions. Trois interventions pour sauver Antigone. La première, c'est celle d'Ismaël. La deuxième, d'Aimon. La troisième, le cœur. Finalement, la mort لا عكس. إذا اش خصني ندير أنا دابا؟ خصني نحفظ هاد لي زاكسيون. لو جور ديال l'examen ريجيونال غادي نعطيك مي اون اوردر لي زاكسيون سويفونت. La tentative de l'enterrement, la mort ديال Antigone, l'intervention ديال Aimon, le face à face. تبوني انت كتمشي بهاد الترتيب. هاد لا كيسيون على واحد ونص. مزيانة ولا ما مزياناش؟ Moi je pense à un nouveau élève تعطيه Antigone ونعطيه دي باساج ويتمنى حافظ هادشي مزيان. الحالة الثانية خصو هضر الدراري. الحالة الثانية كيفاش كيتحط هاد السؤال؟ شوفوا معايا. إلا ما عطاونيش هاد لا كيسيون، اسمع. إلا ما عطاونيش هاد لا كيسيون بهاد الطريقة، واسمع بلادن. كاين طريقة أخرى كيعطوك سؤال آخر هو رقم جوج. مي لو باساج dans la structure dramatique. Bon, je vais trop dire mais le passage dans la structure dramatique. Même la structure dramatique. Il est quand la boîte à merveille fait un schéma narratif. Les situation initiale, élément perturbateur, péripétie, dénouement, situation finale. La pièce de théâtre Antigone fait ce qu'on appelle une structure dramatique. La structure dramatique. C'est une structure dramatique. On a l'exposition, وعندي le nœud, وعندي le dénouement. هنا شوف اش خصني ندير دابا هنا. خصني نحط لي زاكسيون اللي عندي هنا في هاد المراحل. كنقول لك هذا الباساج il est où dans l'exposition. انت لا ريبونس اللي كنعطيني ce passage fait partie de l'exposition, ce passage fait partie du nœud, ce passage fait partie du dénouement. Il y a تكون حافظ لو طابلو اللي هو واحد. شوفوا معايا مزيان. عندي le prologue, عندي Antigone la nourrice, Antigone Ismaël, Antigone Aimon. نعطوا العناوين. هنا عندي le quiproquo. وقلنا le quiproquo c'est un malentendu joué par les deux acteurs. Antigone parlait de Polynice, la nourrice parlait d'Aimon. هنا عندي la première tentative à 4 heures avec l'Aimon, avec l'appel de Polynice. Ou bien sûr Antigone et Aimon عندي le refus de mariage. Le refus de mariage. بما يدرس. اسمع لي. إذا اش غادي مثلا عطيتك أنا واحد الباساج. عطيت Antigone Ismaël. كنقول لك mets le passage dans la structure dramatique. اش كدير أنت؟ كتقول لي ce passage fait partie de l'exposition. بمعنى إلا حافظ هادو سلام عليكم.
Une deuxième question. C'est qui le personnage important? Antigone. Elle est Antigone. Il n'a pas quitté la scène. Quel est le personnage qui doit aller à Antigone? C'est ce qu'on appelle un personnage principal. Parce que pour le personnage principal, c'est celui qui reste dans la scène et c'est celui qui utilise les tirades, les longues répliques, les trucs à Z. On l'appelle un personnage principal. On dit le garde, le roi Jonas, avec le roi de crayon. On a découvert. On a combien de gardes? On a 3. Durand, Jonas et Bodos. Ils ont découvert la trace. Ils ont fait un tirage au sort. Voilà, je connais Michel le roi, Jonas. Il va avertir le roi. Quelqu'un a essayé d'enterrer le cadavre de Pronis. Dit le roi, il va doubler la garde. Et le chœur va monter sur scène pour présenter qu'est-ce que la tragédie, qu'est-ce que le drame. Les 3 gardes, ils vont arrêter Antigone. L'arrestation d'Antigone. Et le face-à-face Antigone-Créon, c'est la partie la plus importante dans l'histoire d'Antigone. Le face-à-face Antigone-Créon. Bien sûr, on a dit que le face-à-face se divise en 5 étapes. Les interventions. Intervention de l'Ismaël. Ou l'intervention de l'Ismaël, c'est qui là? Les autres interventions de l'aimant ou le cœur, qui dit non. Antigone et le garde, la lettre d'adieu. Le messager qui va présenter la mort d'Antigone et l'aimant, ou le cœur qui va présenter la mort d'Eurydice. On a combien de morts à la fin de l'histoire? On a 3. Mais maintenant, il a fait le tableau, je viens de dire. Et on dit le passage, ce passage fait partie du nœud, ce passage fait partie du dénouement, ce passage fait partie de l'exposition. C'est bien fou. C'est fait le tableau, vous me direz, partagez comme Facebook ou WhatsApp. Donc, il y a la question telle. Soit tel. أنا السؤال إذا نعطوه هذا ويعطوه هذا ويعطوه الثاني بمعنى اسمعوا ايش كنقول لكم. هذا السؤال الثالث عندي فيه نوعين، غادي ندير وغادي ندير بي. غنسبق على الاولى، غادي يعطوك ان طابلو ها هو ليفينمون، ها هو اللي غيعطوك ديال فاس فاس، وغيعطوك افون وغيعطوك ابخي. غيقول لك عطيني 2 événements avant 2 événements après. مثلا عطوك فاس فاس، عطوني 2 événements avant، عندي l'arrestation ديال أنتيغون لو كور، من بعد l'intervention ديال إسماعيل الأم. بمعنى إلا حفظت هذا الشيء جو بو ريبوند كوريكتومون. بي عندي جوج أنواع ديال التلام، تلام أ و بي. شكون هو التلام أ؟ هنا كيعطوك 4 لي فراز. Répondez avec vrai ou bien faux. Est-ce que les propositions suivantes sont vraies ou bien faux? C'est غادي نقرا لي بروبوزيسيون عندهم علاقه بداك لو طابلو وغادي ندير لك بيه. غنعطيك واحد لو باساج اللي هو فيه الفاساباس، اسمعني اش كنقول لك، وغنعطيك ريبوندي افيك فري ou bien faux. L'intervention des cœurs est avant ce passage. غادي اسيرتو ندير l'intervention des cœurs après le passage. نعطيك un exemple. دونك هنا اسمعني اش كنقول لك راه داعي. دونك هذا المرحلة الأولى. عندي المرحلة الثانية، دوك الدراري الذين لا يفقهون قولا في اللغة الفرنسية، أنا كنسميهم صنيدلة. صنادل، هذا سؤال ديال صنادل. يلا تبع معايا مزيان. شوف أنا إلا عطيتك هذا السؤال عليه 2 بوان، اسمع بلادي. إلا عطيت السؤال فيه 2 بوان، إلا garantit لك 1 بوان ديجا با مال. أنت عندك مشكل فرونسي، أنا عاود ما تمشي لك 2 بوان تجيب 0، غادي نكارونتي لك 1 بوان. بدير مانيا سدا لك التليفون ناخذ الدار وعيط. سير تبع معايا. عطاوني 4 ديال لي بروبوزيسيون، وجا عندي هذا مثلا صندالة ما قرا الجمل ما فهمهمش، عندي لي الحل. غادي يدير فغي فو فغي. الا مشيتي للدار ريح مع راسك واحد دقيقه وقول شنو هما الاحتمالات اللي ممكن يجيو تما. الا عنده لا شونس غيجيب كلشي صحيح لاصق،
ضروري غيجيب وحده في هذو النص ديال الاجابه صحيح. هادو محطوطين بالماط ما عندهمش علاقه بالفرنسي. مزيانه؟ اشوف واحد القضيه نقولها لك واسمعوا لي مزيان. كاع اللي كيقلب يقرا فرونسي في جهوي غيجيب 6 3 4 5 معروفه. اللي بغى الجهوي غيجيب 19 20. لا بريباراسيون ريجيون ماشي لا بريباراسيون في لا لونغ. سي فري ونا بليزيور بروف هنا بمراكش، ولكن شنو هو المشكل ديالهم؟ كيخدموا لا لونغ. غتدخل عنده غتحسن الفرونسي ولكن غيحسنوا لك في الجهوي. هو جمال غيجي يدير لك الخشيبات. لقيتي اكتب حدا بيسين داركم سالينا قالت بحال واحد جاي كنهضر معاك. شوف يلا سير نمشيو لاكاديميه ديال مراكش. انا شي نهار غيشدوني انا. مشى الصوت قليل. دونك عندي 3 العناوين. سير عندي 3 العناوين. اسمعوا لي الله يرضي عليك. عندي 3. شوف دونك تبع معايا سي ديال الباساج كي كندير ليها. اما كندير لوغ سي حفظ لي زاكسيون، اما جو مي لو باساج دون لا ستركتور غراماتيك، اما غيعطوني دي بروبوزيسيون ريبوند بار فري او بيان فو. عندي نقطه ونص طابلو عليه نقطه ونص هي 3. ندوزو للنقطه الثانيه فيها 3 النقط بمعنى وانا غيبها 6. إلا عطيت 9 و10 المهم ديري سالب وغندير واحد 10 دقائق ديكسبرسيون كريت باش نصدمو الخوت. تبع معايا يلا تبع. شوف تبع معايا. لو طون يلا سيرو معايا الدراري. لو طون لا توناليتي لو ريجستر ليتيرال. بمعنى اش حطيت لك هنا؟ حطيت لك جميع الاحتمالات. شنو هي لا كيسيون اللي ممكن يطرحوا عليك؟ كاين لو طون دو تكست او بيان كاين لا توناليتي دو تكست او بيان كاين لو ريجستر ليتيرال. باش ما تصيدش في الامتحان تدخل في قلب الطون تحل فمك. لا هادو بحال مزيان. لا ما نخدموش بحال ديك الطريقه بدائيه. عندي هنا لو شون ليكسيكال. بدا معايا سيروا معايا. شون ليكسيكال غنبدا باول شون ليكسيكال. اسمع اول راه لا كنهضر يلا تخيلوا دابا شون ليكسيكال ديال لا مور. علاش كنقول لك انا ما تقراش لا يوخ؟ راه كنتحمس اوريتي جو سوي سور لايف المغرب كامل كيتفرجوا. كنقولوا عارف كنقول اش خصك انت في هادي شون ليكسيكال لا مور. انا غنكتبوا لك انا جبدو قريت لك بلاصه انت ما مساليش. انا مشيت قريت لك بلاصه. هادي العمليه غنديرو. غادي نلقى توي، غادي نلقى اونتيري، غادي نلقى كادافر، فينيراي، فينيبر، tombe, tombeau, mourir, pourrir. اقسم لك يمين هذا هما اللي كاينين في لابيس. ها هي لابيس ديال الدار هادو هما اللي كاينين. ها ما كاينش سي فونتري. il plonge l'épée dans le ventre. ها بوندو ندخل لا بونديزون كاينه. ندخل بوندو اللي كاين هذيك اكسبرسيون ما غندخلهاش. هادو لي مو كي سون ايجويال. هادو دي مو اللي كاينين لا بيس كيتعاودوا بزاف. الا حفظت هاد لي مو هادو فهمتي تاع الشغل اللي تبع معايا. باقي كاع ما كملنا السؤال. شوف غادي ندير واحد السهم هنا وغادي ندير تراجيك. شنو هو السؤال اللي غيطرحوا عليه؟ كاين لا توناليتي دو تكست. اش غتقول لهم انت؟ جيستيفي فوت ريبونس لو شون ليكسيكال دو لا وغادي نجبد واحد 3 كلمات. سينو كاين الحل الاخر. السؤال الاول كيطرحوا عليك relève dans le texte le champ lexical de la mort. السؤال الثاني quelle est la tonalité du texte غادي نتراجع. حنا ربحنا الوقت فيهم بجوج. بمعنى غتاخد 1 بوين 1 بوين. مزيان؟ صافي. دوزيام شون ليكسيكال عندنا 3 فلوغ. تحفظهم. راه حتى كاع تلقى شي حاجه من غير هادشي. Champ lexical des sentiments. Souffrir, douleur,
شويه يعطوني هادو هاد الشون ليكسيكال ديال سونتيمون ويعطوني ليريك. شوف اسمع لو باساج اللي كنقترح عليك انا نلعب شون ليكسيكال ماريتيم ou bien champ lexical de la mer. راه تستخدم لي لقيت ديال الباساج اونتينو حاجه كاع واش فراسك champ lexical maritime ou bien ديال la mer. عندي لو مو بارك، عندي لو مو غادو، vague، voile، bateau، équipage، gouvernail، voile، شراع، gouvernail، vague، درناها، tempête، champ lexical maritime. شنو هو لو طون؟ لا طونيتي فونتاستيك، عقل عليها. tempête. دونك هنا عندي ثلاثة ديال لي كيستيون. شوف كندير هكا، إما غنطيح في الشون ليكسيكال د لامور سونتيمون، ولا هاد الباساج هذا تقريبا نقول لك ما عمرو تحت. الشون ليكسيكال ديال لا ميغ هنا لا نوسيون د لا بارك تي بي تيكال لا بارك. غادي نقرا معاكم الباساج. سي بون. أنا كاين في التكست تومبيت، فاغ، غوفرناي، لاكال، كاين. يلا. سي بون الدراري. بلاتي باقي ما سايل. لا بلاتي راه 8 راه كندخلنا غوطا. اسمع سميت. سمعوا لنا الله يرضي عليكم، تصنتوا لنا نهضروا. ها؟ بارك واحد البيتي بارك. لا بارك. ابوندون بوغي اسمع بقات لينا غنحبس هنا اونتيغون لا شويه غنديروها غدا غنخدم معاكم واحد 10 دقائق من لابوات تاع غدا ندير. شوف اسمع غدا اول حصه نديروها في 6:30 ل 8 باش كتدخلوا نورمالمون مزيان 6:30 ل 8 بخير. شوف اسمعوني سمعوني غندير 6:30 ل 8 وغندير 9 ل 10 ونص. اللي بقى في 3 جروبات ما عنديش مشكل. غادي تشوف راه كنقول لكم في الليل ملي تمشيو دخلوا الواتساب ديالي راه غادي نكتب لكم داك النهار انت اش بغيتي تسخر بغيتي غادي مع سطونز نجي غادي ندير لابون عرفتكم دابا نتوما في عراقي بعاد عرفتكم مزينكم بالبرا ماشي مشكل. جي اخويا مع سطونز بس ندير لك لابون ولا الدراري كاملين جي معاك صافي. شوف بلي ستونس غنديرو لابور سعود نديرهم تيكون مزيان. اكيد هادي المرة فين المرة شوف شوف اسمع لنا الله يرضي عليكم. دابا راه كتضيعوا الوقت والهضره على والو. شوف نخدموا راه عرفتي المشكل ديال المغاربه كنخدموا في الحصه اللي جايه وكنضيعوا الحصه اللي حنا فيها حنا. صافي المشكل غيكلي امين اغير تاعك امين مستدرك لو بروبليم اللي غيكلي لومبلوا راه ما تمشيو دابا ما تخرجوا تدوها معاكم. غنتعاونوا راه سيتي البيريود ديال ديفيسيل الحمد لله وشكروا على هكا. انا كنا معلق شي في الفيزا تعاونوا صاحبي. بقات لينا واحد دويجو ولا ديجو تعاونوا ما كاين حتى مشكل. انا فيغ مع ستونس ما غنخسر عليك والو. راه غيدخل لك الاستاذ جوجل غتكليكي يدخل لك لابوار ما خاسر عليك والو. دابا كنقول لابوار كتبوها هادي. يلا
شوف معايا غادي نمسح هادشي باش تسمحوا لي. هاي يلا تبع معايا، يلا تبع معايا، يلا بدا شوف معايا l'expression écrite. تبع معايا l'expression écrite لا بيت نوار. دير لك انا واش دار هاني كنشرح لك l'expression écrite. امين ريح عطونا واحد 20 مينوت تبدا الورد عليك. انا دابا كنت كندير واحد الخطر خايب كلميك ولا بنادم يجي مع 9 مع الوحده مع 4 مع 5 كنمسلوه. كل بنادم غيضرب الحصه ديالو غيرجع للدار، هنا غتولي عندك اون كروند فالور وبنادم غيجي فيك. هذا هو المشكل، بنادم كيحرم على 70,000 واحد. طيب ديكم الدراري انا ديك الهضره خوي معنا ما نديروها، بغينا نخدمو تخدموها السبوره ولا تخدمو. انا جي با بروبليم، ما عندي حتى حصه موراكم، نبقى معاكم حتى 12 الليل. واذا خويا انا نصح هادشي ندير لك رابور. قلت شي كلمه العيب؟ لا خصك تصنت ليا وما نغوتش هكا اللي غير ناكل الدق. تبع معايا الورد عليك ليكسبرسيون كريت لا بيت نوار 10 النقاط. علاش انا كنقول الدري ما تقراش ليه؟ راه ماشي نهضر ليه، ماشي كي لي بروف كيخلي 18 ونص على 20 وكيمشي بريباري الدري مع 1 ونص على 20. ماشي كاين هذا. نقرا لك رابوت 20,000 مره غتصور اش دير ليا طابلو سيتير باساج 10 النقاط ديال ديال اكسبرسيون كريت 7 النقاط ديال ونص ديال لا لونغ. فينا واش هذا المشكل في كاين. اذا انا الا صوبيت في الاكسبرسيون كريت ما عمر لا نوت ديالك الفرونسي تكون كاتاستروفيك. سي فوز افي ان بروبليم او نيفو دو الاكسبرسيون كريت ما عمرك كتفرح، لان غتمشي اون سوجي تو ان زيرو تخدم تدعيه غتجيب 8 ونص على 20. هذا الا كنتي مخير مالا كاتاستروف ما نهضرش في هذه 2 3 1. شنو الحل؟ عندنا الاكسبرسيون كريت، عندنا الحل. فين كاين المشكل عند الدراري؟ ils n'ont jamais étudié l'expression كريت. اقسم لكم يمينا ما عمر شي واحد قرا لك الاكسبرسيون كريت. بمعنى ياخذ لاكري ويجي يقول لك اولدي ها لا ميثودولوجي ها كيتخدم السوجي ديالها. كنعتمدو على سكون ابيل لو بريت ابورتي المعلومه الجاهزه. بغيتي بوليغامي ها التكست سير اقرا، بغيتي سوبرسيسيون غير هذا سي ان بروبليم. الانتروديكسيون اللي ضحكها لك انا كادون عندي غنخليها المره اخرى هي الكونكليزيون تخدم معاك الديفلوبمون. غادي نوريك حتى حراميه ديال الجهاد كيفاش صوبي راسك ليكسبرسيون كريت من الاخر. كاين نشوف واحد السوجي يكون معلق باش ما تسحبناش ضاحكين. Il est temps que les parents arrêtent de décider à la place de leur enfant. Et بلادي ما تزركش عليا. Un sujet. Il est temps. Qu'est-ce que l'expression écrite؟ نعرفوا شنو هي l'expression écrite. شنو السوجي؟ الجملة كاملة اللي قلناها فكرة. une thèse أطروحة. idée. une thèse. مزيان. عطيتيني واحد لا بروبوزيسيون. عطيتيني بروبوزيسيون. ولا بروبوزيسيون أبروندغ أ ليسون. مزيان. اش كيدير الدري؟ فرونسي ما عندوش، كيجي دابا قباحه وصباحه. هو اصلا يا ربي غير يخرج من هادي اش بحال انا تيلي في الطلاب. يا ربي غير يخرج من هادي كيولي داخل واحد لو كولوار اللي هو فيرمي ما عمرو ما يوصل فيه. وشحال انا بان لي انا الحيط غنزيد مازال. هذا راه سيتي الفورم دو سويسيد، نوع من انواع الانتحار ياك، لان انت غادي الحيط تكوني معاه ديريكتور. تبع معايا اي موضوع عطاولك، اي موضوع عطاولك بتقول لهم وي انا معاكم. انا طريقي كنسمع. علاش تقول لهم لا؟ جيت انا دقيت على هذاك اللي تمشي معايا لابكيليز، عرفتي مع خالتي قالت لك جايه اليوم وكذا، عرفتي تدور عند هادو الله يحفظك تقول لهم احنا خدامين.
قولي قصة الله يرحم الوالدين. شوف تبع معايا اي موضوع عطاوه لك تو لاكسيب. راه سي تو ريفوز هذاك لو سوجي غتمشي للبلان دياليكتيك ولا البلان كونسيسيف وغتوضر وغتولي خصك تكتب 40 سطر وصافي. انا نقول لك واحد القضيه، كتبدا خدام في ليكسبرسيون كريت 4 سطور الاولين كطير الفرحه، كتقول هذا السوجي هذا غنكتبوه عطيه الاستاذ ويصبغوا عليا، كضرب 100 سطوره كتقول بلاتي نقص واحد جوج لا خصني نزيد هذه الكلمه، كتوضر كضرب على كلشي تتوقع غنعاود من الاول. حنا عندنا امتحان جهوي بغيت ندخل بغيت نلقى هذا بغيت ندير واحد الحركه بسيطه، غنحيد الجيميل وغندير في الاول سخت بالفعل انا معكم. Certes, il est temps que les parents arrêtent de décider à la place de leur enfant. حيدت لي جيميل فاهم معايا. D'abord, l'argument الأول, ensuite, enfin, citons l'exemple de l'histoire diffusée dernièrement sur 2M. L'histoire. الله أعلم بحالي بحالكم مشيت sur 2M. Je partage city. ثانيا راه كاع التلاميذ كيجيبوا 20 واقسم بالله النوت تما معلقهم 20 sur 20 بلا ميم ميثود. كتعطيه شوف لي زانغريديان، سمع لي زانغريديان هاد لي ليف هنا، شوف غتسمع لي راه تاعي، شوف خليني سمع اش كنقول لك. هادي المرحله الاولى، هاد لو تيكست اللي كتبتو بهاد الطريقه ودرت ليه لانتروديكسيون درت ليه كونكلوزيون، جو ميريت 14 sur 20 15 sur 20 5 sur 20. فين مشات ديك 4 النقاط؟ سي لا توش بيرسونيل اللي نخدمو دابا. اش ندير؟ من حق التلميذ ان يستعمل الجمله الوارده في النص. كنستعمل واحد لاكارت بحال داكشي ديال جوج قضاحي، كيقول لك عندي حق تستعمل باش صديق لما قال انا ما عنديش صديق، انا عندي حق تستعمل باش الجمله مزيان. اش ممكن نديرو الدراري؟ ممكن نديرو دي موديفيكاسيون سور لا فراز باش نبانو حنا من الفيكتور ايغواي بينو بين فيكتور ايغواي جوج بلايص. اسمع، il est temps que les parents arrêtent de décider. عندي هذا فيرب غنقلبوا لو نو، غتولي arrête les décisions à la place de leurs enfants. وممكن ندير le verbe arrêter نقلبوا لو نو. il est temps de l'arrêt de décision des parents à la place de leurs enfants. كنلعب بهم سكرا، كلمات اللي عطاوني كنلعب بهم كنتصرف فيهم باش نعيطهم، انا ما عندي والو. redire la phrase autrement. مزيانه مزيانه. عندي حل اخر تصنت ليا مزيان. شنو الحل اللي بغا يكون عندي؟ عندي واحد لا ستركتور ديما كنحفظها، الدود نوعان، سوجي بلس فيرب دوبينيون بلس ان كاليفيون. عقلوا عليه الالمان هادشي ماشي فرونسي. سوجي plus verbe d'opinion plus un qualifié. شوف الجملة اللي غندير ليها. Les décisions à la place des enfants. Plusieurs personnes pensent que les décisions à la place des enfants est magnifique. D'abord, ensuite, enfin, je partage. Citons l'exemple de l'histoire diffusée dernièrement sur 2M. Citons l'exemple de l'histoire diffusée dernièrement sur le Sahara le matin du Sahara. باش يقرا الجورنال تلقى شويه راسك. ما لقيتيش سيطون ليكزومبل دو لا بيس دو تياتر أنتيغون. قوم لي واحد يقول لي واحد الدري غادي يبغي يقول لي استاذ هادشي كامل يلاه 15 سطر نخدمو البومبا. كاين نديرو خويا البومبا علاش لا؟ عندنا لي مويا، عوض ما نقول ان مو كنقول بليزيور مو، عوض ما نستعمل لي بارتيزان ممكن نقول بلاصتهم سو كي سون بور اكس جو رومبلاس لو مو افيك بليزيور مو. ممكن gonfler. Citons l'exemple de la du roman autobiographique La boîte à merveille de son grand écrivain marocain d'expression française Ahmed Sbraoui. حيت داكشي اللي عارف انا. في كاين مشكل وبتجي القضيه هكا مزيانه. هذا شوف علاش بديت لكم بهذا، علاش بديت لكم بهذا؟ حيت هذا هو النموذج القيصر. راه مشو النموذج السهل اللي كيتحط ديما
هو غادي نديرو كاك هذا نموذج قاسي. على سمينا هذا النموذج قاسي حيت هنا عطاوك سيتاسيون، عطاك قوله. راه شوف اي تلميذ هاد الطباشير غنتحداني ماشي بريمير نيفال، جيب لي البيت هاد الطباشير قول لي دخل ديك سيتاسيون فكها وعطيني حاجه. خلاص علاش كنقول لكم فرونسي سمعوني مزيان. Quels sont les personnages du texte؟ اسمع. Quels sont les personnages du texte؟ السؤال نصف الجواب. كنعطيهم السلعه ديالهم. Les personnages du texte sont de point زبيده معلم عفيف. ما هو المجهود اللي دار التلميذ وعرف مسكين تكرفس دار جوج لقايط. جوج لقايط هما اللي دار كلشي كاين التكست. السؤال عطاوه ليه قلب وجواب وجاب زبيده المعلم عفيف التكست ودار واحد جوج لقايط. J'ai demandé à واحد élève brillant, il a eu 20 sur 20 العمراني في 2018. Tu peux changer de collier de points avec un connecteur. Il a pris beaucoup de temps pour réfléchir. باش نبين لك غير باش تحيد النقط ديال الكونيكتور سير فكر فيها. اش دخلني اش داري هذا قاعده مشات للمشعر جوج لقيتات المعلم عفان زويده. جاوني لوتور اي دو بوان من صفريوي واعطيني جمله اخرى بور رومبلاسي. شوف راه كل ما كتبتي قليل لا نوت سوغا ميور. راه انت كتشمل كيخرج واحد فيكم اللي درت ليه 3 لي باج بالاكسبرسيون كاين كنقول ليه عطاك 4 نقول انت واحد. راه ماشي المشكله في لا كونتيتي راه في لا كاليتي. بمعنى شنو هو النموذج المزيان؟ انا باقي السوجي اللي غنعطيك ديال انتيغون بلاتي باقي ما كتبتوش. ما تسحبونيش انا نسيت. شنو هو النموذج اللي مزيان؟ هو يعطيك السوجي بهاد لا فورم. Certains personnes ou bien certains individus بمعنى certains individus pensent que la polygamie تعدد الزوجات la polygamie est avantageuse. Certains pensent que la polygamie est avantageuse. Qu'en pensez-vous? Laquelle exprime votre point de vue personnel. اسمع هذا حياة سعيدة. كندير ديكوباج ها واحد ها جوج ها ثلاثة ها أربعة ها خمسة. هادو هما لي بارتي ديال السوجي. Adverbe, non générique, verbe d'opinion, sujet proposé, inqualifiant. كنبدا كنعاود كنحيد سيغتان وكندير بوكو. كنحيد انديفيدو كندير بيرسون. كنحيد لو فيرب بونسي ندير بلاصتو فوا. La polygamie, on dit là, bénéfique. Beaucoup de personnes voient que la polygamie est bénéfique. D'abord, ensuite, enfin, citons l'exemple de je partage cette idée. Salam alaikum. Quel est le mouchkil de l'espace manqué? L'introduction à Doudou Nouan. La conclusion Doudou Nouan. Je me dis que je fais conclusion, tu vois. كنمشي للكونكليزيون كنمشي لوسط كنقول certes le sujet a quelques avantages mais il a des inconvénients. السلام عليكم. اي السوجي اش عنده لي زافونتاج لي زانكونفينيون. في كاين المشكل. شوف راه المشكل قلت لكم فين كاين. راه ما عمركم قريتوا ليكسبرسيون كاين. On se voit à 6h30 du matin et ainsi. الجداد دابا يجيو تا هما يجيو ماشي مشكل.